To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share. السلام علیکم ناظرین، میں اختر عبرت اپݨے یوٹیوب چینل اختر عبرت دے نال۔ اڄ اساں ہک اتھوں دے، اساں اتھاں مظفر گڑھ دی حد اچ ہیں، کوئی پتہ نہیں کتھاں ہے۔ سڄݨ ٻیٹھے سارے اکٹھے، او کجھ میں دوستاں دے وچ ڳالھ مہاڑ کریندے ٻیٹھے ہن کہ میں بہت بڑا تاجر ہاں، بہت بڑا کاروباری ہاں، اوں کولوں پچھدوں اور دعا سلام کریندوں۔ اے بلوچ صاحب، تساں کیڑھے علاقے دے ہو تے تساں اتھاں کیویں کیویں آئے ہو؟ سر، میݙا علاقہ ویسے اے تاں کائنی، میں اتھاں کاروبار دے لحاظ نال آیا وداں۔ کیندا کاروبار کریندے؟ میݙا جہانگیر ترین نال شیئرنگ ہے، اساں مچھلیاں دا بھاݨا لئی۔ ہیں؟ مچھلیاں دا بھاݨا لئی پیوں، مچھلیاں دا بھاݨا۔ مچھلیاں دے میرا بھرا فارم تاں ہوندن، بھاݨے تاں کائنی ہوندے۔ نہیں، اساݙا بھاݨا ہے۔ نہیں، 50، 60 مزدور جھلی پیوں۔ مچھلیاں کوں بس ایہو چھاں تے ٻدھݨے، پاݨی تڑے اچ گھن ونڄݨے، کھل بھو ݙیوݨی ہے۔ کوئی بندے تاڑ اچ، توں کوئی میڈیا ہی چینل ہی؟ میں اپݨے اختر عبرت چینل، یوٹیوب چینل دی توسط نال آیا وداں، تے میکوں میݙے سوال دا جواب تساں کہیں طرح ٻی طرح ݙے، یا تاں تساں پڑھے لکھے نہیں وے، یا تاں تہاکوں بھاݨے تے فارم دے وچ پتہ نہیں پیا لڳدا۔ اوئے میݙا بھرا، میݙا مچھلیں دا بھاݨا ہے۔ تیݙا کوئی اتھوں سݨدا پیا ہووے دوست، نوکری کرݨ چاہے، 45,000 مہینہ تنخواہ ݙیسوں، کھاوݨ پیوݨ، رہائش، راشن سارے ذمے تھی ڳیا۔ مچھلیاں کوں صرف چھاں تے ٻدھݨے، کھول آوݨے، کھل بھو سٹݨی ہے، پھوشیاں شوشیاں میلݨے، بس ایہو کم کرݨے۔ اچھا، تساں میکوں، میں شاید ولا تہاکوں آسان طریقے نال ہک دفعہ سمجھا ݙیواں۔ اور تہاݙا مچھلیں دا بھاݨا ہے، شاید تھوڑی حد تک اساں متفق تھی ونڄوں، مچھلیں دا بھاݨا ہوسی۔ تساں ݙسو، مچھلیاں جیڑھیاں ہن، تساݙیاں مچھیاں یا مچھلیاں جیڑھیاں، تے ہوندے تے دریا اچ، لیکن تہاݙے کولوں ورائٹی کیڑھی کیڑھی the variety ہے؟ ساݙے کنے سندھانی ہے۔ او بے، مچھیں دا پچھے میں، نسلیں دا نہیں پچھا، بندے دا نہیں پچھا۔ ادا عادت اتنا سندھانی نسل دی ہے، کالی دھوں۔ ہاں۔ ٻی چائنا دی ہے، او اچھا۔ کرکی ویندی نکڑی۔ اچھا، او مچھی ہوئی۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ ہاں، بھلا ٻی بنگلہ دیش ہے۔ اے لویندے کتھوں مچھیاں کوں ونڄ؟ یا اتھائیں؟ اساݙے اپݨے جھوٹے ہن پئے۔ رکھی پیوں۔ مچھیں دے؟ جی، جی۔ اچھا، اوندے کھاوݨ پیوݨ دے وچ کیا ݙیندو تے؟ سویرے دا اونکوں ݙو بندری ہک کھل دی ݙیندوں۔ او ٻیا ٹوکا ݙیندوں مکائی دا۔ جی۔ اچھا، سارے ڳالھ ٹھیک ہے میرا جانی۔ تساں جہانگیر ترین صاحب نال تساں شیئرنگ کیتی؟ جہانگیر ترین میرا اپݨا دوست ہے، اوندے نال کوئی ہو جائے۔ اچھا۔ نہیں۔ اوندے کوئی قد دا ݙاݨے ݙس۔ جہانگیر ترین۔ پہلا ݙٹھا ہویا ہے، میں تیکوں ݙس ݙیساں۔ ایویں سکا جہاں ہے۔ ہاں۔ قائد اعظم ݙٹھا وی؟ کائنا۔ فوٹو ݙٹھا ہے بس۔ او بس، او تے فوٹو نال رلدی۔ او آندا ہوندے اوݙے سارے علاقے اتھاں۔ اچھا۔ اوندا کاروبار ہے سارا۔ اتھاں تیݙے علاقے کیدا کم کریندے؟ او اتھاں چوہارے دا کم کریندے۔ شاباشی۔ وے اللہ دا بندہ، او پاکستان دا منیا تھیا نا ہک سیاستدان ہے۔ تے اور توں پچھے چبل دے کٹھے ٻیٹھی تھیا، او منیا جانا ہے۔ میں جہانگیر ترین صاحب بہت بڑا، او جیڑھی وی پارٹی نال ونڄن، اوندا بہت بڑا اہم کردار ہوندے، بہت بھائی، بڑا۔ ساݙا پارٹی نال واسطہ کائنی، ساݙا کاروباری لحاظ نال اوندے نال واسطہ ہے۔ تے اچھا۔ اچھا، جہانگیر ترین جیڑھا اساں فارم لائی پئے سے دریائے سندھ دی آدھی دے وچ۔ ہاں۔ اتھاں کوئی 8 مݨ دا ہک بانگا کھڑی پیا فارم دے اتے۔ کیدا؟ ککڑ بانگا۔ 8 مݨ دا؟ جی ہاں۔ ککڑ ہک ہے۔ او صرف اپݨیاں ککڑیاں دے نال دھݨا شݨا تے فارم لے یہ کریندے سے۔ اوئے، او دھݨا بڑا نہیں ہوندا، او ٹپ ݙیندے ہوندے تے او باگونے کوئی تڑک تے دھݨا وݨ دا وݙے ڈھانڈے والا کوئی کم ہوندے۔ او جیویں ہوندے، او 8 مݨ دا کھڑے ڳیا۔ اچھا۔ ہاں۔ ٻیا اوندا پتر ہے پیا، اوہی جھلی پیوں۔ او جہانگیر ترین دا؟ نہ، نہ، ککڑ دا۔ اوندے خوراک تیکوں پتہ ہی کیا ہے؟ کوئی نہ۔ اڈھائی چوٹھاں سویر سویر نال اوکوں صرف ٻاجھری دیاں ݙیندے سے۔ دوستو، میں تہاکوں ہک دفعہ ولا ݙسیندا ڄلاں جو پروگرام چلدا پیا ساݙے سکھݨے پوزے۔ جی ہاں۔ ساݙے خصوصی مہمان ہن، میں دوست دا تعارف، سڄݨ اپݨا تعارف کرواؤ جا۔ جی ہاں، تساں آپ کروا چھوڑو کہیں طرح۔ دوستو، جیڑھے پروگرام ہے اوندی کوئی فیملی the تاں میکوں ݙسݨ دی ہݨ گنجائش ہی کائنی رہ ڳئی۔ جناب غفار خان بغلانی صاحب، تے ساݙے اڄ دے پروگرام دے وچ جناب سکھݨے پوزے دے وچ ہن۔ اساں مظفر گڑھ دی دھرتی، چوک قریشی دے قصبے اساں ساݙے پیارے ہک سڄݨ عباس صادر صاحب ایں علاقے دے بہترین شاعر ہن، اساں کوں ملݨ ڳئے سے۔ ولا ساݙا موٹر سائیکل کتھے رستے دے وچ اوندی موہ نکل پئی ہے، پتہ نہیں کیا تھی پئے۔ چک نکل پئی تھی۔ اساں پنچر لڳدا پئے، اساں ولاگ بݨاوݨ واسطے تے کریندے پیوں۔ ساݙے کٹھے ساݙے ہک سوہݨی نویں پیڑھی دا ہک سڄݨ ٻیا وی ساݙے کٹھے کھڑے۔ ہیلو ہائے کر چھوڑو سڄݨ۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ موٹر سائیکل پنچر تھی ڳیا، پنچر لوائے تے ہݨ نکلے میں سفر۔ To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share.